حالت فرماتے ہیں لویاتی نظیروں کفی نظر. دو سے تین منٹ میں میری حاضری مکمل. لویاتی نظیروں کفی نظر لویاتی نظیروں کفی نظر مسل تو ناشد پیدا جاوا مسل تو ناشد پیدا جاوا نا جگ چاچے کو تاج تورے سر جگ راج کو تاج تورے سر جگ راج کو تاج تورے سر سو جگ راج کو تاج تورے سر جگ راج کو تاج تورے سر ہے تجھ کو شاگے دو سرا جاوا ہے تجھ کو شاگے دو سرا جانا ہے تجھ کو شاگے دو سرا جا تجھ کو شاگے دو سرا جانا بحر والا ول موجود غال بحر والا ول موجود غمل دیکھ سو طوفان ہوش رو بمل دیکھ سو طوفان ہوش رو بمل سو طوفان ہوش روگا منش دھار میں ہوں بگڑے گئے بابا موری نیا پار لگا جانا